ادب آ. چيس ڀلا ادب جو مرشد ڪير آ؟ چيس ادب جو مرشد عشق آ. عشق جو مرشد ڪير آ؟ چيائين عشق جو مرشد الله آ. ڀٽائي صاحب رحمة الله عليه انهن ڳالهين کي چيو نه ته ولر ڪيو وطن وڳر ڪيو وطن پرت نه شنن پاڻ ۾ پسو پکيئڙن سکو انهن پکين کان پسو پکيئڙن ماڻهان ميٺ گهڻو سچ وارا سچ چوڻ وارا سدا سنگسار ٿيندا ٿا وڃن. يار ها جي ڪالهه اهي آگيار ٿيندا ٿا وڃن عضوا عضون کان الائي ڇو ڌار ٿيندا ٿا وڃن عضوا عضون کان الائي اڄ ڌار ٿيندا ٿا وڃن ملڪ و ملت قوم جا غدار ٿيندا ٿا وڃن پاڻ ئي پڌرا اڄ پرڪار سندن ان جا ٿيندا ٿا وڃن ديس جا دشمن مڙئي مردار ٿيندا ٿا وڃن اڄ الائي ڇو گلن مان خار ٿيندا ٿا وڃن. چويس پيو ته سنڌ ۽ سنڌي زبان جو خيال ڪم آڻي نٿو، ٿو ٿئي تنهنجو غضب، حق ڳالهه ڄاڻي نٿو، ڀٽ ڌڻي جا تند تاڻي، سا تند تاڻي نٿو ۽.